دوستو السلام علیکم۔ ویڈیو بہترین تھیوݨ والی ہے، ویڈیو پوری ݙیکھسو، جے کوں چنڳی لڳے پوری ݙیکھو، جے کوں چنڳی نہ لڳے او بے شک ویڈیو اتے کر چھوڑو۔ دوست میسج کیتی پئے ہن، کجھ کمنٹس کیتی پئے ہن، کجھ میسج کیتی پئے ہن، رابطہ کیتی پئے ہن بھئی لگاہ دا پورے طریقہ کار دی ویڈیو بݨاؤ چا۔ اے ترائے حصے ویڈیو بݨیندے پیوں، ترائے ویڈیو بݨسن، ہک اڄ، ہک کل، ہک ٻی صبح۔ تریہیں ویڈیو ضرور ݙیکھسو، پورے ݙیکھسو، تہاکوں لگاہ دا پتہ لڳ ویسی۔ تے پہلے دوست پچھی پئے ہن، نر کھجی دا تے مادی کھجی دا پتہ کیویں لڳسی؟ تے دوستو، اے ݙیکھو، جیڑھی کھجی نر ہوسی، اوندا سٹا ایں پھل والی کار ہوسی۔ جیڑھے پراݨے بندے ہن، جیڑھے کھجیں دا کم اتھاں سعودی عرب دے وچ کریندن، او تے بغیر پھل دے پہلے سنڄاݨ گھنسن، نر کھجی کوئی مادی خر کھجی سنڄاݨیندن۔ تے جیڑھے کھجیں دا کم نہیں کریندے، او جݙاں پھل نکلسی کھجیں دا، ولا ونڄ تے انہاں کوں پتہ لڳسی، سنڄاݨ تھیسی۔ ہݨ پھل نکل ڳئے کھجیں دا، اے ݙیکھو، جیڑھی نر کھجی ہوسی، اوندا پھل ایں پھل والی کار تھیسی۔ تے ایندے وچ اے پاؤڈر ہوسی، اے دھوڑ ہوسی، ٹھیک ہے۔ اے نر کھجی ہوسے وے، ایویں ایندا پھل ایویں چٹا رہ ویسے وے۔ جیڑھی مادی کھجی ہوسی، او ݙیکھو، جیڑھی مادی کھجی ہوسی، اوندا سٹا نکلسی۔ پہلے تاں چٹا ہوسی، لیکن بعد اچ ساوا تھیندا ویسی۔ آخر دے وچ جݙاں پنڈ دے قریب ہوسی، اے سٹا پیلا تھی ویسی۔ اے ݙیہدے پئے وے سدھا سوہݨا سٹا ہوسی۔ ایندے وچ شمراکاں سدھیاں ہوسن، پھل والی کار نہ ہوسن۔ ایندے وچ ولا پاؤڈر ہی نہ ہوسی، اے مادی کھجی ہوسے وے۔ اے دوستو، اڄ ہݨ اے نر کھجی تے مادی کھجی دے بارے سݨ گھدے وے۔ اے سٹا جوں ہی پھٹے، نر کھجی دا سٹا پھٹے، اساں اینکوں کپ گھدے سے۔ صباحیں دی ویڈیو دے وچ تہاکوں اے لگاہ تیار کرݨ سکھلیسوں، کیویں لگاہ تیار تھیسی۔ ٻی صبح جیڑھی ویڈیو بݨیسوں، اوندے وچ تہاکوں ݙسیسوں بھئی لگاہ کیویں استعمال کریندوں مادے کھجی دے اتے۔ السلام علیکم۔ اے جناب، نر کھجی کنے سپی کپ آیا سے، جیکوں اتھاں عربی فحل سݙیندن۔ اے ہݨ لگاہ دی تیاری کرݨے پئے سے، اے ݙیکھ گھنو دوستو۔ اینکوں اتھاں چھݨکا ݙیسو، دھوڑ دا کہ اتھاں کرے پاؤڈر۔ ٹھیک تھی ڳیا۔ اے ہݨ شمراکاں ایندیاں، اے پھل ایندے ایں کپ سکدے۔ جیلے کپیج ونڄے، اے ݙنی ٻاہر اچھل سٹو، کہیں کم دی کائنی ہے ݙنی۔ ٹھیک تھی ڳیا۔ اے جیڑھے پھل ہن، انہیں کوں کھنڈا رکھسو تاکہ اے خراب نہ تھیون۔ اے اڳلے سال ہی تہاکوں کم ݙیسن، اے کݙہیں نہیں ویندے۔ اگر کھنڈا سٹیندے وے، انہیں کوں ہوا لڳدی ہے پئی، اے خراب نہیں تھیندے۔ انہیں کوں بالکل ہی کھنڈا سٹݨے۔ جیڑھا کم آوے، اے گوندے بݨے پئن، گوندے اچ پا تے اپݨا ونڄو ݙیو کھجیں کوں لگاہ رکھ آؤ۔ باقی جیڑھا لگاہ اتھاں پھل بچ ونڄن، انہاں کوں ایویں کھنڈا رکھو۔ اے ݙکھا، اے کھنڈے رکھے نے، سکدے پئن، ݙیہدے پئے وے، سک ونڄن، مشکل کائنی۔ اے پاؤڈر انہیں اچ ہوندے پیا، اے اڳلے سال وی کم ݙیسی۔ ٹھیک ہے، اے لگاہ ساݙا تیار تھی ڳیا وے۔ صباحیں ہݨ کھجیں کوں لگاہ ݙیسوں اللہ دے حکم نال، انشاءاللہ اوہی تہاکوں سکھلیسوں کیویں لگاہ ݙیسوں۔ خدا حافظ۔ آخری سٹیپ اور ٻہوں اہم سٹیپ، غور نال ݙیکھسو۔ تہاکوں ہݨ نر کھجی دا تے مادی کھجی دا پتہ لڳ ڳئے، فحل دی تیاری دا، لگاہ دی تیاری دا پتہ لڳ ڳئے۔ ہݨ لگاہ استعمال کیویں کریندے سے، رکھدے کیویں سے، اے ݙیکھو۔ اے ہݨ ساݙے کنے سکری ہے کھجی ہے۔ کھجیاں مختلف ہوندے نے، کوئی کھجیاں لگاہ زیادہ منگدین، خسی تھیندین، انہیں کوں زیادہ لگاہ رکھݨا پوندے تاکہ خسی نہ تھیون۔ کتھائیں سردی ہوندی ہے تو انہیں کوں کیس چا لگاہ رکھݨ دے بعد اتوں کیس چڑھا چھوڑیا کرو، او وی بہترین لگاہ پکڑ ویسن۔ کئی کھجیاں ہوندن، او جلدی لگاہ پکڑ ویندن، انہیں کوں ایویں تھوڑے لگاہ دی ضرورت ہوندی ہے۔ اے ساݙے کنے سکری ہے، اے لگاہ رکھدے سے، ݙیکھو کیویں رکھدے سے۔ اے پہلے پہلے انہیں دے اے سپیاں کپ گھنسو۔ ٻوہارے کوں چنڳی طرح تے پھٹݨ ݙیسو۔ چٹے ٻوہارے کوں نہیں رکھݨا، ٻوہارا ایویں تھوڑا جیہا ساوا تھی آوے، پچھے لگاہ رکھݨے وے۔ اے سپیاں کپ گھدن سے۔ اے بھوترا ایݙو پٹ گھنسو۔ ترائے، چار یا پنج پھل۔ اے ٻوہارے دے ادھ اچ رکھسو، ادھ اچ۔ اے ادھ اچ رکھ ݙتے سے۔ اینکوں ایویں نپ تے ایویں بھوترا مار ݙیسو۔ بھوترا ہک مارݨے، کئی کئی بندے ݙو ݙو ماری پوندن، کوئی ضرورت ہی کائنی، ہک بھوترا کافی ہے۔ اصلوں وݙے ٻوہارے ہوون تاں ولا ݙو لڳدن، نہ تے ہک بھوترا کافی ہے۔ اے سئیں اے لگاہ ݙے گھدے سے۔ ٹھیک ہے، الحمدللہ سکری کوں لگاہ ݙے گھدے سے۔ اے ایویں لگاہ ݙیوݨے وے۔